اصلی ترین وظیفه هر کس شناخت امام زمانش. هر کس شناخت امام زمانش. عزیزم شیعه و سنی نقل کردن من مات ولم یعرف امام زمانه مات میتة جاهلیه، به سند صحیح. نه که سندش حرف مولا درزش نمیره. به سند صحیح هر کی بمیره امام زمانش نشناسه به مرگ جاهلیه. مرگ جاهلیت یعنی با کله تو جهنم. و بسم الله امام زمانت کو. من مات ولیس فی عنقه بیعه مات میتة جاهلیه. هر کس بمیره برگردنش بیعتی نباشه. بیعت بلا امامن، بدون امام بمیره به مرگ جاهلیت مرده. نمیگه من مات ولم یعلم امام زمانه، کسی بمیره ندونه امام زمانش کی. نه خیر، میگه لم یعرف امام زمانه، نشناسه. برای این یعرف مهمه. تو چقدر امام زمان تو میشناسی؟ من با هیچ کی دیگه کار نمیدارم، با خودت کار دارم. اصلی ترین وظیفه هر کس شناخت امام زمان.